سلام كمي تسانحون كبرى تخطاتلتنا إذا بايتنا ميديا أيون إذا ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مسئنا لنا وانا وزخونو زيناتاتنا بقوانا نخبز حكم حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعو شير لايك بمقبار ون كتتبابعنا بخبرنا عدم حوحات زصحافتنا يمتنقطها دبدابا كبير وقع والقايتن متقعته درونن نابتكزا جنبار زاتوت ارمي TDF حيل صمدا بمعراب تግራይ ዝወስደ ዘሎ ስጉምቲ ኢትዮጵያ ካብ IMF ዝተወሃባ ፕሮፖዛል ከም ዝተቀበለት ተሓቢሮም ትግራይ ሓድሽ ቴክኖሎጂ ወኒና ናብ መቐለ ዝተልኣኻ ድሮናት ብዝምልከት ሓድሽ ሸርፍ ብር ምስ ዶላር ዝምልከት كبراتنا نايزيامن نايكالوتن بركز زبل معبالتاتن كنكافلكم إنا كتكتاتلنا بخبران عدماكم حجي استرخب سبر زينا كم زحبرون أبز تفلالي كفالات تقراي وقع كم استجمرة تحبيرون حوحات أبز سومن زي أبز صحفة دبداب بأتان سألالي زل دمنات أورنت أطون مبال جزي حجي كتب اللفليت ألام حوحات زملكات خلنا خفلت إلى أبز صحفة دبداب سوء مبال مفتح يكونن اتخول لعيل زل خوينات حجوان مقراي كألي كتب سوي علام يخون مبر دبداب حوحات فلت لنا نمبال تدالي مبر حبرت أوروبا حبرت أفريكان كالوت زملكتن تكالاتن قداي تقراي نقول حديقان بلصقنا زكادو مرص افتحاون تخكلنيان اينيرو إلن ناصبصبا كم زركبا يفلات كابز بتوسخ دما عالم لخ ملق احتكال مالتون IMF نيتيبيا حجز كهبا أبسم معنات كم زتبصح تقليص على IMF نيتيبيا كهبا زدالو جنزب دما 468 مليون دولار كم زخانه ذا أفريقيا ريبورت حزو زوط حبريتا يرد IMF زي جنزب نيتيبيا خوهبا دما إيتيبيا دما تقصاص إيرام زتوهبوا ممحياشات نختقبر زتنقران تخون إيتيبيا دما كم زتسمع معت ذا أفريقيا ريبورت زوصاص أبصابي رد بتسم معنات مسارات إيتيبيا بر مس دولار زلوا شرف تقنس مالت ون بر ناي مقزعام خداخم عبقلقال زنبرا خل عينات دقوما خلعان قبل علينا قادوا العل تخصخ وسخ وزت زمساسلو كم زركبوهم ذا أفريكان ريبورت أبصيبهم إذا كم زي لنحل ولا مون بلصقنا دروناتنا بمقالة كم زي الأخ تحبيرهم بلصقنا بزسو من الزمالة ون قنبات 25 كلتشن 18 عام تمراتنا بمقالة درون لأخو من بارك تبصبصاني أيام بتماساسال من قد بلصقنا لمون دروناتنا بمقالة كم زي الأخ زترخب حبري تايرد بلصقنا بمقالة ترقاقا مدرونات زي الأخ زلا مرار حسراوي تقراي علامان مقوار دلي إيا بزبل دما أب مقالة كبير سقات كم زلو زترخب حبريتا يرد مقالة بسارة درون زتحت سارت كم زخونات زقال صفل فلاتنا أب زحج أوان جن درونات بلسقنا وقعي خان موداء تأزاز كم زيتو حابة حبيرون إذا كم زي لنهالوا بجنبارات وقنا تخيدا كم زخونات حبيرون كابتم وق زكاير لمزلا جنبارات واجان سقط عن اتم كبير وق زكاير لمزلا جنبارات كم زخونات زقالة صفل فلاتنا بحدا وقن حيلتات صمدا بتخالي وقن دما سراويت بلسقنا مشارختون كبير وق يكايرو كم زلو تحبيرون بفلاي بسقط ازلو وق ناب كتما سقط كم زتسقعن حزبون ببزحي مزابل كم زلون تقليصم بتجنبار وسانا يجدز صوت زل أقون أنت جنبار كم زخانة زجلس في الفلاتنا أتحيل بزحي أحدثات ولا قانت زحلو مستهز بزل وركب تطعيمه عبس اللي يسرح حتى دقافه بكم زل حبيرام أقون أنت جنبار كاب كل لام حرات فلينا يبع على خللك مسرت زكالس حيل كم زخانة زفلت انتخون حججني حواس على أي نزتها هلا كاب سلطان نملاي زك على زل حيله كم زخنان كاف الفلاس ترخب حبريتا يرد بتماساسا لمن قدأت بواجا مسمار زتجمر وقع أوان بزخبة ملك يغطسل كم زل تحبيرا بت جنبار مكان يزد حيلان درونا وني ساتفو كم زلو اتي كاب تجنبار زترخب حبريتا يرد بتماساسا لزينا أب معراب تقراي وان بزتفلالي جنبارات وقع كم استجمر ماي فيوس اون نيوز حيزات زوز زينا يرد بمسارة حبريت أطامع خن زينا أمارر أرمي 4 كلتان نايتم أبالات أتأرم موبايل كم زأكبوان أتأرم دما بأنفت شرارو نابت جنبار كم زتلأختن قليس علام ماي فيوس اون النيوز وسيخال كم زقلس أتوم من تقال
ምባል እታ ኣርምያ ኮይናት ንመጀመር ተሓሲቡ ክኸውን ከም ዝኽእል ግምት ኣቐሚጣላ ብተመሳሳሊ ዜና ወልቃይት እውን ውግእ እናተኻየደ ከም ዝኾነ ተገሊጹ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ኣብ ምዕራብ ትግራይ ዓሪዶም ኣብ ልዕሊ ነባራይ ትግራዋይ ንዓለም ዘደንገጸ መጥቃዕቲ እናፈጸሙ ከም ዝጸንሑ ብዘይ ሸራዊ ኣካላት ክጽብጸብ ዝጸንሐ እንትኸውን ሕጂ ግን ኣብታ ግፍዒ ዝፍጽሙላ ዝነበሩ ዘለኣለማዊ ድቃሲ ይድቀሱ ከም ዘለዉ ዝተረኸበ ሓበሬታ የረድእ ነቶም ጽንፈኛ ሓይልታት ዝመርሕ ዘሎ ኮሎኔል ደመቀ ዘውዱ ካብ ከቢድ ናይ ቆረጻ ምጥቃዕቲ ከም ዘምለጠን ሕጂ ድማ ብሄሊኮፕተር ናብ ኣዲስ ኣበባ ከም ዝሃደመን ዝተረኸበ ሓበሬታ የረድእ እቲ ውግእ ናብ ብዙሕ ግዝኣታት ምዕራብ ትግራይ እውን እናተስፋሕፈሐ ከም ዝኾኑ ዝገለጹ ፍልፍላትና ብጸለምቲ እውን እንተኾነ እቲ ግንባር ሰለስተ እናተባህለ ዝጽዋዕ ክንፊ ሓይሊ ሰላም ትግራይ እናተባህለ ዝጽዋዕ ሓይሊ ንኣባላቱ ኣኪቦም እቲ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ክንኣልየ ኢና ብፌደራል እውን ሙሉእ ምድላዋት ተገይሩ እዮ ክብል ከም ዝነገሮም ካብ ምሽጥራዊ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ የረድእ እቲ ሓይሊ ኣብ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ዝነበሩ ተጋሩ እውን ኣኪቦ ዝሓዘ ከም ዝኾነ ዝገለጹ ፍልፍላትና መብዛሕትኦም ኣባላቶም ምስ ሰራዊት ትግራይ ናይ ምውጋእ ድሌት እኳ እንተዘይሃለዎም ተገዲዶም ይኣትዉ ከም ዘለዉ እቲ ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ የረድእ ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን እውን ሓበራዊ ልምምድ ክገብሩ እንተጸንሑ እኳ ሕጂ ግን ዘለዎም ምድላዋት ብቪድዮታት ምዝርጋሕ ጀሚሮም ከም ዘለዉ ይፍለጥ እዚ ከም ዘይለና ሃለወ ትግራይ ዘመናዊ ቴክኖሎጂ ከም ዝወነን ተሓቢሮም ኣብዚ ሕጂ እዋን ኣብ መንጎ ትግራይን ብልጽግናን ጦርነት ምጅማሩ ዘየቐር ከም ዝኾነ ተንተንቲ እናገለጹ ይርከቦም ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ግዝኣቶ ብሰላማዊ መንገዲ ንኸምልስ ንዓመታት ብትዕግስቲ እንተተጸበየ እኳ ብወገን ብልጽግና ግን ምዕራብ ትግራይ ናይ ምምላስ ድሌት ከም ዘየለ ዝተረጋገጸ ጉዳይ ኮይና ኣሎ ኣሜሪካ ሕብረት ኣውሮፓ ይኹን እቲ ምስለኒ ሕብረት ኣፍሪካ ዋና ጉዳይ ትግራይ ጸማም እዝኒ ከም ዝሃበዎ እንዳተገለጸ ይርከብ ስለዚ ድማ ህዝቢ ትግራይ ግዝኣቱ ክምልስ ዝኽእል ብሓይሊ ጥራሕ ከም ዝኾነ ብዙሓት ተንተንቲ እናገለጹ ይርከቦም ካብዚ ብተወሳኺ ትግራይ ብወተሃደራዊ ዓቕማ ትጠናኸራላ ኢሉ ዝሓስብ ዘሎ ስርዓት ብልጽግና ኣብ ዝደለየ ግዜ ኣብ ልዕሊ ትግራይ ምጥቃዕቲ እንተኸፊቶም ካብ ሓያላት ሃገራት በዝሒ ተጽዕኖ ከም ዘይግበረሉ ይግመት እዚ ዝኾነሉ ቀንዲ ምኽንያት ድማ ሓያላት ሃገራት ዝግድሰን ጥቕመን እምበር ብዛዕባ ስቓይ ህዝብን ፍትሓውነትን ከም ዘይኮነ እቶም ተንተንቲ ገሊፆም ኣለዎም ስለዚ ድማ ብልጽግና ፖሊሲታት ሓያላት ሃገራት ተቐቢሉ ክሳዕ ዘተግበረን ዝኣዘዝኦ ክሳብ ዝፈጸመን ብዛዕባ ካልእ ጉዳይ ትኹረት ከም ዘይህባሉ ሻውዓይ ዞር መረፃ ኢትዮጵያ ፍትሓውን ህዝቢ ብበዝሒ ወፂ ዝመረፀሎን ስለዝኾነ ህዝቢ ኢትዮጵያ ክኾርዕ ይግባእ ክብላ ዘውፅኦ መግለፂ ምርኣይ እኹል እዩ ክብሉ ገሊፆም ኣለዎም ሻውዓይ ዞር ሃገራዊ መረፃ ኢትዮጵያ ትግራይ ዘይተሳተፈትሎ መብዛሕትኡ ህዝቢ ኦሮምያን ህዝቢ ኣምሓራን ዘይተሳተፈሎን ምዃኑ እናፈለጡ ፍትሓዊ መረፃ ነይሩ ኢሎም መግለፂ ምውፅኦም ንዓቶም ዘገድሶም ጥቕሞም እምበር ስቓይ ህዝቢ ኢትዮጵያ ከም ዘይኮነ ብግልፂ ዘመስከርሉ እዩ ክብሉ ተንተንቲ ገሊፆም ኣለዎም ስለዚ ድማ ትግራይ ክትድሕን እትኽእል ብውሽጢ ዓቕማ እምበር ካሊእ ክሰምዓ ዝኽእል ኣካል ከም ዘየለ ግልፂ ከም ዝኾነ ዝገለጹ እቶም ተንተንቲ ነዚ ዝተረድኦ መራሕቲ ትግራይ እውን ብልጽግና ዝወነነን ድሮናት ናብ ክልል ኣየር ትግራይ ከይኣትዋ ዝገብር ቴክኖሎጂ ከም ዘእተወት ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ የረድእ ትግራይ ቅድም ክትብል እውን ጸረ ድሮን ቴክኖሎጂ ኣብ መብዛሕትአን ከተማታት ትግራይ ዝተኻለት እንትትኸውን እቲ ናይ ሕጂ ቴክኖሎጂ ግን ዝተፈለየ ከም ዝኾነ እቲ ዝተረኸበ ሓበሬታ ወሲኹ ይገልጽ እምበኣር ከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም